نصيب ڀلا اهي اڱڻ چمايان. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام ڪير آ ڀا؟ مان مهمان آهيان. هي مهمان آ؟ ها. ڀلي ڪري آء ڀلي ڪري آء ڀلي ڪري آء ڀلي ڪري آء. اڙي مهمان بابا نصيب وارن وٽ ايندو آ. ها ماما. مهمان الله سائين خوش ٿيندو آ جنهن وٽ به مهمان هلي ويندو آهي نه رب پاڪ خوش ٿيندو آهي ۽ برڪت وجهندو آهي ڇو ته مهمان پنهنجو پاڻ کڻي ايندو آهي مهمان ڇا کائيندو بابا ڀلي ڪري آء جي ڪري آء خوش آهيان. ماما تنهنجون وڏيون مهربانيون اسان کي ايڏي عزت ڏيڻ جي لا بلڪل ايئن ايئن معنيٰ عظيم انسان ايئن هوندا. ها بابا ڏس تون ماٺ ڪر ڏس مهمان ههڙو ڀلو مهمان ڪنهن جي نصيب ۾ اچن مهمان ته آئون چوان ٿو هر ڪنهن وٽ اچن مهمان نصيب پنهنجو کائيندو آهي. بس ماما هو ائين جو وري ڪينجهر تي پروگرام هو پوء گذرياسين ته مون چيو هاڻ ماني وڃي ڪينجهر تي کائينداسين. ماما مهمان. بابا تون هڪ منٽ ڳالهه ڪرڻ ته پوري ته ڪرڻ ڏي مون کي خبر آ مهمان آ مهمان آ بابا مهمان اکين تي مهمان کي آئون مٿي تي ٿو ويهاريان يار مهمان صدقو آ ڪنهن جي گهر ۾ مهمان وڃي مهمان جتي ويندو آهي اتي يار چار چنڊ لڳي ويندا آهن. بلڪل. ماني ٻاني کائيندا ڇا؟ نه ماني ڪونه کائينداسين. مانيء جو پروگرام ڪينجهر تي ڪيو نه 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 اها ته منهنجي بيعزتي آهي نه. اڇا اها منهنجي بيعزتي ٿي نه. ماني وري ڪينجهر تو آيو ماما مهمان. اڙي مهمان تاري مهمان ويٺو آهي نه توکي ڪم مهمان ماني آئون کارائيندس. تون وري وڌيڪ ڳالهه ڪئي آهي. نه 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 وري ڪيئن وڌيڪ ڳالهه نه ماما ڪج. ڏس ماما ماما ڏس توکي تڪليف ڏيڻ ڪونه ٿا چاهيون. نه نه بابا مون کي تڪليف ڇا جي ماني الله جي آهي توکي ماني کارائڻ توکي ماني کارائڻ ماما مهمان اڙي بابا مون کي خبر ته مهمان آهي ٻيو ڪير ڪونهي ڇو منهنجو رت پيتو اٿئي اڇا آئون چوان ٿو اها تون تڪليف نه ڪرين ته بهتر آ. تڪليف ڪا ڪانهي. ماني آئون کارائي پوء هتان اماڻيندوسان نه ته هتان هڪڙو پير به کڻڻ ڪونه ڏيندوسان. ابا ائين ڪر. ماما مهمان. اڙي مهمان ته آهين پوء وارو ڪر ائين وڃي چئو ڀاڄائي کي ته پنج ست مانيون پچائي ۽ ڪڪڙ جو ڪوسو به ڪوئي هجي. ماما اصل ۾ پنج ست ڪڪڙن مان ڪجهه ڪونه ٿيندو. ڇا ٿو چئي پنج ست ته پوء ڇا ماڻهو. ديڳ لاڙائي پوندي نه برياني جي. ديڳ ڇو؟ هو ٻاهر ٻه ڪوسٽر ڀري آيو آهيان نه اهي وياسين ته ڪينجهر تي. اڙي ته پوء تو مون کي پهرين ڪونه ٿي ٻڌايو ته مهمان اڪيلو ڪونهي ٻه ڪوسٽر ڀري آيو آهي. آئون ته ٻڌايو پيو ته مهمان. مهمان ته هي ته آهي نه هڪڙو تو چيان ڪوسٽر ڀريا بيٺا آهن. ادا ايترو مون ۾ دم ڪونهي آئي آ. اڙي اڙي ادا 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 ڇا آهي اڙي ادا وڃ ڊاڪٽر کي وٺي اچ آئون وڃان ٿو ٻيلي مهرباني ڪر هي بيهوش ٿي ويو آ آئون وڃان پيو بس وڏي مهرباني وڏي مهرباني.